السلام عليكم. غندوزو اون سويت اريثميتيك. شباب الله يرضي عليكم، اللي خدم سويت جيومتريك وفهمها مزيان يخلي شي كومونتير ولا يبارطاجي مع صحابو صافي باش تعمل فائده. دونك كونسيرنون سويت اريثميتيك بوغ ديمونستراسيون دو سويت اريثميتيك باش نبينو ان المتتاليه حسابيه، خصنا نكونو ضابطين هاد العلاقه في ان بلس 1 موان في ان ايكالا لا ريزون ار. دونك إلا كانت عندنا ليكسبريسيون ولقيناها ان نومبر ريال، لقيناها واحد لو نومبر ار، دونك تنقولو هاد لا سويت اي اون سويت جيومتريك دو ريزون ار. بوتيت ار غيكون ان نومبر، داكوغ. دونك خدينا هاد ليكزومبل ديال 2020 rattrapage. Donc Vn plus 1, on a Vn est égal à Un moins 3 sur Un moins 2. Donc le but c'est la déterminaison de Vn plus 1. Donc on ajoute N plus 1 à côté de Vn. Donc l'expression اللي عندي هنا غنزيد فيما كاينه n نزيد حداها 1، غتولي عندي Un plus 1 moins 3 divise par Un plus 1 moins 2. بالنسبه للكلام اللي ضعف شويه حاولوا ما يزربوش الله يرضي عليكم. Un plus 1 غنغومبلاسيها بالاكسبرسيون ديالها هي 3 Un moins 8 sur 2 Un moins 5، ما تزربش الله يرضي عليك، moins 3 divise par Un plus 1 غنغومبلاسيها حتى هي بالاكسبرسيون ديالها 3 Un moins 8 divise par 2 Un moins 5 moins 2. دونك بحال الخدمه اللي كنديرو ديما غنوحد المقام هنا، غتكون واحد لا ديفيزيون كبيره وغنوحد المقام هنا عاوتاني. دونك هي 3 Un moins 8 moins 3، غنحلو واحد الفاكتور غتولي عندي هنا 2 Un moins 5، داكوغ. ولتحت عندي 2 Un moins 5، هنا لتحت عاوتاني نفس الكتابه اللي درت الفوق moins 2 فاكتور دو 2 Un moins 5 divise par 2 Un moins 5. داكوغ. ما كتبانش لكم واقيلا دابا مزيان؟ دابا كتبان ياك مزيان. ايغال غنحاول نسامبليفي هنا، ندير لا سامبليفيكاسيون هنا غيمشي هذا مع هذا. دونك لو ريست غتبقى عندي 3 Un moins 8 moins 6 Un plus 15 divise par 3 Un moins 8 moins 4 Un plus 10. D'accord. Donc égale 3 Un moins 6 Un, c'est moins 3 Un. Moins 8 plus 15 c'est plus 7. Divise par 3 Un قسمنا 4 Un هي moins Un. 10 moins 8 هي plus 2. Donc Vn plus 1 égale à moins 3 Un plus 7 sur moins Un plus 2. Donc حنا راه لا غولاسيون هي هادي، مشينا ديتيرمينينا Vn plus 1 غنقصو منها Vn. Donc Vn plus 1 moins Vn plus 1 moins Vn égale, on remplace Vn plus 1 par l'expression moins 3 Un plus 7 divise par moins Un plus 2 moins l'expression ديال Vn هي هادي اللي معطياني في لي دوني، غنغومبلاسيها moins Un moins 3 sur Un moins 2. دونك كيبان لي هاد المقام هذا قريب لهذا الصراحه، هاد المقام هذا Un moins 2 راه تقريبا كتبان لكم قريبه لموان Un plus 2، غير خصنا نفاكتوريزيو بواحد الموان هنا. دونك باش نفاكتوريزي بواحد الموان هنا غادي نطلع الفوق، غتولي عندي 3 Un moins 7 divise par Un moins 2 moins Un moins 3. Le tout divise par Un moins 2. دونك فهمنا هنا بلي راه باش بدلت هاد لو سين لتحت حتى الفوق بدلت لو سين. دونك كانت 2 فيها بلوس ولات فيها موان، وكانت ان فيها موان ولات فيها بلوس، حتى هنا قلبت لو تيرم ايغال صافي كيبان لكم ياك. دونك ايغال ندير ايغال هنا المقام راه بحال دونك كتولي Un
moins 2, 3 UN moins 7. هاد الموان غتدخل على هاد لي دو نومبر غتولي moins UN plus moins avec moins plus 3 égale 3 UN moins UN c'est 2 UN. Moins 7 plus 3 c'est moins 4 divise par UN moins 2. On factorise ici par 2. Le reste c'est UN moins 2 sur UN moins 2. Donc on va simplifier UN moins 2 par UN moins 2. Le reste c'est 2. Donc Vn plus 1 moins Vn égale à 2. La suite Vn est arithmétique de raison 2. d'accord. دونك الشباب العربية وبالتالي المتتالية حسابية أساسها 2. غادي ندوزو إن شاء الله السؤال الآخر اللي عنده علاقة ب Vn en fonction de n. Vn بدلالة n. suite arithmétique اكتب Vn بدلالة n. exprimer Vn en fonction de n. la relation اللي خصها تحفظ هي Vn égale à Vp plus n moins p fois la raison r. غنعاود نقول بلي p égale 0 و p égale 1 إلا كنا خدامين في n ولا كنا خدامين في n étoile puisque في هاد l'exercice ديال demi vers rattrapage خدامين في n. donc Vn égale à Vp plus n moins p. هاد le p هو 0 moins 0 fois r اللي هي 2 هي الغازة. donc on va déterminer V0. on a Vn égale UN moins 3 divise par UN moins 2. هاد n باش remplacer ب 0 donc غتولي عندنا U0 moins 3 sur U0 moins 2 égale U0 égale 1. عندنا في l'exercice هاهي لي دوني عندنا U0 d'accord. عندنا Vn هي هادي donc on remplace غتعطينا 1 moins 3 sur 1 moins 2. Donc 1 moins 3 c'est moins 2 divise par moins 1 égale à 2. Donc V0 égale 2. On remplace ici. Alors je vais 2 plus n moins 0 c'est n fois 2 2n. Donc Vn égale qui que soit n appartient à n. Vn est égal à 2 plus 2un. غيجي في واحد الكيسيون واحده اخرى غيقول لك البروف اكسبريمي يقول لك اكسبريمي Vn ولا un pardon un en fonction de n. غيقول لك أستاذ اكتب un بدلالة n. الله يرحم الوالدين كنمشي كنقلب على واحد ليكسبرسيون في ليكزارسيس. شنو كندير؟ كنقلب على واحد ليكسبرسيون. هاد ليكسبرسيون كاينه عندي في ليكزارسيس فيها Vn et un. غنمشي نقلب عليها في ليكزارسيس صافي كتكون عندي Vn و un مجموعين. دونك الا مشينا قلبنا في ليكزارسيس راه كنلقاو هنا عندي Vn وعندي un. دونك من هنا منين كنجبد un صافي غناخد لي ريزولطا. غادي نكتب on لدينا Vn égale un moins 3 divise par UN moins 2. d'accord. غادي نضرب هادي عاوتاني في هادي غتولي عندي Vn غنفتح واحد البارونتيز غندير UN moins 2 égale UN moins 3. الناس اللي على جهد الحال تبعوا معايا الله يرضي عليكم الله يسلم راكم عارفين A égale à B sur C. ça veut dire A fois C égale à B. صافي ضربنا هاد C في A وبقات B بوحدها. دونك هنا غنديفلوبي Vn UN moins 2 Vn. ضربت هاد Vn في UN حطيتها هنا وضربت هاد Vn في moins 2 Vn égal UN moins 3. الصراحة لو بيت هو نجمع Vn. الناس ديال Vn مرحبا بهم نجمعهم بوحدهم. Vn UN moins UN égal moins 3. هاد UN جبتها لهنا درت لها الموان وهاد 2 Vn ندير لوطخ كوتي تولي فيها بلوس 2 Vn.
on factorise par UN. حيت لو بوت هو ندير لا ديتيرمينيزون بشويه عليكم الشباب. كنمشي كنقلب على واحد ليكسبرسيون فيها في ان و UN كنحطها، كنضرب هاد في ان في هادشي كامل. ها هو درت الديفلوبمون، درت النشر، نشرت هادي مع هادي ونشرت هادي مع هادي. دابا خصني نجمع الناس ديال يو ان هنا في هاد الكوتي. ها هي في ان يو ان بقات في بلاصتها، هادي فيها يو ان جبتها لوطخ كوتي مزيان. موان 3 بقات في بلاصتها، هاد موان 2 في ان ديتها لوطخ كوتي ولات بلوس 2 في ان. داكوغ دونك هنا اون فاكتوريز ولا كنعمل باش يو ان تبقى في ان موان 1 ايكال موان 3 بلوس 2 في ان. قلنا حنا الهدف ديالنا نحطو يو ان، غادي نحط يو ان ايكال موان 3 بلوس 2 في ان ديفيز بار في ان موان 1. صافي. الصراحه هو بغا يو ان اون فونكسيون دو ان، ما بغاهاش ب في ان، دونك غنغومبلاسي في ان. هي موان 3 بلوس 2 فاكتور ديفيز بار في ان. شناهي؟ ها هي في ان، شفتوها العلماء؟ هادي في ان غنغومبلاسيها 2 plus 2n sur 2 plus 2n moins 1. Donc un égale. On a d'autres couleurs il y a moins 3 plus 2 fois 2 c'est 4 plus 2 fois 2 un plus 4n divise par 2 moins 1 c'est 1 1 plus 2n égale 4 moins 3 c'est 1 plus 4n sur 1 plus 2n. Donc, on dit l'expression de UN. Je vais dire l'expression de UN en fonction de n. Donc, UN égale, enfin, donc on a enfin UN égale 1 plus 4n divise par 1 plus 2n. La limite UN, limite n tend vers plus l'infini de UN égale limite n tend vers plus l'infini. Donc UN خرجت لنا هاد l'expression هادي. صافي خرجت هاد l'expression. Donc UN en remplacé il y a 1 plus 4n sur 1 plus 2n. 2n. Donc, pour calculer la limite, égale la limite, n tend vers plus l'infini, 4n sur 2n, كناخدو l'ordre الكبير، بحال قلنا polynôme sur polynôme، كناخدو الدوغري الكبير على الدوغري، multiplié par n غتبقى لك 4 sur 2 égale à 2. Donc, إذا limite n tend vers plus l'infini de un égale à le nombre 2. Donc, هادي هي لا ليميت. صافي. في لي كا ديال لا ليميت عندنا q à la puissance n ولا un nombre à la puissance n. إلا كان هاد q borné par moins 1 et 1 كتكون la limite de plus l'infini de q à la puissance n égale 0. إلا كان q à la puissance n وهاد q supérieur à 1. Donc la limite de q à la puissance n, puisque tend vers plus l'infini, égale à plus l'infini. Donc deux cas spécifiques pour les limites. Soit tu connais q borné par moins 1 et 1, la limite égale 0, ou le cas supérieur à 1, la limite égale à plus l'infini.